እግዚአብሔር አምላኽና ነመስግነካ ንባረኸካን ኣለና እግዚአብሔር አምላኸ ስለዚህ ሱብሕ ማዕድዚ ክብርን ህበካ ኣለና በዚ ማዕድዚ እግዚአብሔር አምላኸ ሓሊፍካ ነስ ወከፍና ትዛረብ ስለዘለኻ ደጊመ መስግነካ ኣለኹ እግዚአብሔር አምላኸ ሕጂ ድማ ንሎሚ ዝኸውን ቃል ኣለካ እግዚአብሔር አምላኸ አፍቲ ትምህረና ዘለኻ አው ዝህነጽ አው ዝውስኽ እግዚአብሔር ንሕጂ ዝኸውን ቃሉን ኣለካ ሞ እግዚአብሔር አምላኸ ስለዚ ቃል እዚ መስግነካ ኣለኹ ንዓይኒ ባሪያኻ ድማ ብኩሉ ትብዓት ክትመልአኒ ከተበርታዓኒ ናብ ጸጋኻ ርእሰ ማዕቅባ ኣለኹ ጸሎተይ ስለሰማዕኻ ተመስገን ንኩሎም ሰማዕቱን እግዚአብሔር አምላኸ በቅዱስ መንፈስካ ክትድግፎም ጽልይ ኣለኹ ጸሎትና ስለሰማዕኻ ተመስገን ብሽም ኢየሱስ አሜን እግዚአብሔር አምላኽ ዝተመስገነ ይኹን ሎሚ ኣብቲ ናይ ዝሓለፈ ትምህርትና ቅጽል አቢልና ኢና ክንሃንጽ ዝሓለፈ ኣብ ሻምናይ ክፋል ናይ ትምህርትና ዝምድና ናይ ፍቅሪ አምላኽን ምስ ሕልና ዘለዎ ዝምድና ኢና ሪኢና ነርና ሰፊሕ እኳ እንተኾነት ናይ ሕልና አርእስቲ አጽብብ አቢለ ግና ምስ ፍቅሪ ብምዝማት ጥራይ አቅሪበዮ ነይረ ሕጂ ድማ ነቲ ትምህርትና እንዳወዳና ስለዚ ንኸይደለና ናብ ተግባራዊ ህይወት ወይ ድማ ኣብ ህይወትና ብኸመዩ እዚ ንመሃሮ ዘለና ፍረ ዘምጽእ ፍረ ዝሕዝ ኩሉ ምህሮ ፍረ ክፈሪ ናብ ህይወትና ስለ ዝመጽእ ንሕናውን ነዚ ፍቅሪ አምላኽ ዝብል ነገር ክንግለጸሉን ክንገሃደሉን ስለ ዘለና ኣባይታ ስኢልና ስለ ምህሮ ጥራይ ሰሚዕናዮ ክንከይድ ስለ ዘይኮነት ዕላማ ናይ ምህሮና ከመዩ ናይ ሰብ ግብረ መልሲ ንፍቅሪ አምላኽ ዝብል ኢና ሎሚ ክንርኢ ናይ ሰብ ግብረ መልሲ ንፍቅሪ አምላኽ እንታይ ክኸውን ይግብኦ ኣብ ዝብል ሕቶ ኢና ሎሚ በቃል አምላኽ ክንዛራረብ እግዚአብሔር አምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ ሰብ እዚ አምላኽ ገሊጽዎ ዘሎ ፍቅሪ ናይ ሰብ ተዋስኦ የድልየ ናይ ሰብ ተዋስኦ የድልየ ናይ ሰብ ግብረ መልሲ የድልየ ዝሓለፈ ትምህርትታትና ኩሉ እታ ፍቅሪ አምላኽ ሲ ብመንፈስ ቅዱስ ኣብ ልብና ፈሲሳ እንዳበልና ንዛረብ ነርና ሕጂ ፈሲሳ ባዕላኻ እግርን ኢድን አውጽያ ስኢላ አውቶማቲክ ትነብር ማለት አይኮነን ሰብ ምዛዝ ፈሰሰት ፍቅሪ ናያቦ በመንፈስ ቅዱስ ማለት ኩዋሳዕ ክኽእል ኣለዎ ፍቃድ ብምሃብ እተነጥብታት ክንርኤኒና ሕጂ ግን ኩዋሳዕ ኣለዎ ሰብ ሪስፖንድ ክገብር ኣለዎ ነዚ ዝፈሰሰ ፍቅሪ ምስኡ ክሰማማዕ ኣለዎ እቲ ህይወቱ ስለዚ ፍቃድ የድልዮ እዩ ድሌት የድልዮ እዩ ምቕባል የድልዮ እዩ ምልባስ የድልዮ እዩ ተነጥብታት ክንርኤኒና ሓደ ብሓደ ግን ካብ ሰብ ዝሕተት ነገር ከም ዘሎ ኩላትና ክንፈልጥ ክንክእል ኣለና ውሳኔ የድልዩ ኮሚትመንት የድልዩ ፈሲሱ ትፍቅሪ ኣብ ውሽጢ ኸኣትዩ ስኢልካ ፍቅሪ አምላኽ ከም ዘይተመቐልካ ኮይንካ ክትመላለስ ትኽእል ኢኻ ኣብ ዝተፈላለየ መንፈሳዊ ኩነታት ኮይንካ ኣብ ጽልኢ ኣብ ቂም ኣብ ባእሲ ኣብ ምፍልላይ ኣብ ምግምማዕ ኣብ ብዙሕ ህውከት ክትርከብ ትኽእል ኢኻ ፈሲሱ ከሎኳ ፍቅሪ አምላኽ ግን እቲ ናትካ ነገር ግብረ መልሲ ኣዝዩ ወሳኒ ምዃኑ ኣብዚ ናይ ሎሚ ክፋል ምህሮና ክንርኢና መጀመርያ ክልተ ጥቕስታት ከምብበልኩም እየ ምክንያቱ እቲ ዝፈሰሰ ፍቅሪ አምላኽ እቲ ንሰብ ዝተገልጸ ፍቅሪ አምላኽ እተርእየና ሓንቲ ጥቕሲ ድሓር ድማ በዛ ዝፈሰሰት ፍቅሪ አምላኽ እቲ ሰብ እቲ ተቐባሊ ናይታ ፍቅሪ አምላኽ ከመይሉ ክግለጽ ክገሃድ ከም ዘለዎ ተርእየና ካልእቲ ጥቕስኻ ከነንብብ ኢና ጽቡቕ ኣጋጣሚ ኮይኑ ክልቲኣተን ብሓደ ቁጽሪየን ድፍለጣ ኣብ መጽሓፍ ቅዱስና ተቐዳሜቲ ኩላትና ንፈልጣ ወንጌል ዮሐንስ 3:16 እታ ካልእቲ ናብ ሰብ ዘተኮረት በታ ፍቅሪ አምላኽ ሰብ ከመይሉ ክነብር ከም ዘለዎ ናብ ሰብ ዘተኮረኻ ኣብ ቀዳማ ዮሐንስ 3:16 ክልቲኣተን 3:16 እየን ከነንብበን ኢና እግዚአብሔር አምላኽ ዝተመስገነ ይኹን ወንጌል ዮሐንስ መጀመርታ ኩላትና ስለንፈልጦ ብዙሕ ግዜ
إذا قال زين هيوتنا نمحداس نمحيال كوينو الله ناب إمنتون بزحات كأزازو دقاقيمنا أنه تقصيو وتي فقراء أبو بودي نعلم كم تقلت أزقلتي أملاخ بتحاد ودو زعمنا خلو نايزل العالم هيوت من تخركب امبر كي تفسي نودو بجاخ ساع زهب كساع خندزنا عالم أفكارايلو أبي يوحنس 3:16 كساع خندزي نمن نعلم أفكارا عالم كله زحزاتيا أي هداوي تراوي تسلم تعدا حتير نوح زتفلالة قربت زتفلالة قانقاتات بهيرات عليتات هزبتات عالمي لله እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ነዓለም ክሳዕ ክንድዚ አፍቀራ ፈራ አምላክ ነዓለም ይፈሲሱ አይሚን ተገሊጹ ተጋሂዱ በወዱ በኢየሱስ ክርስቶስ ፈራ አምላክ በቲ ኢየሱስ አመስቀል ዝጎበሮ ውዕለት ፈራ አቦ ተገሊጹ ተራኢ ዓለም በአቦ ከም ተፈቅረት እትወዲ አረጋግጹ ወይ ኣብ ምድር እንዳተመላለሰ ኸሎ ይሁን ኣብ ስቅለቱ ኣብ ስቅያቱ ኣብ መስቀል ሙማቱ አረጋግጹ ወይ ፈራ አቦ ነዓለም ማለት በዚ ከምዚ ፈራ አቦ ተገሊጸ እሞ ሰብዳ ነዛ ፍቅር እዚያ ምስተቀበለ እንታይ ዝኸውን ከመይሉስ ክመላለስ ኣለዎ ኣብ ቀዳማይ መልእክት ዮሐንስ 3:16 ኻንኺ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን 3:16 እንታይ ልሎ ንሱ ንህይወቱ ኣብ ክንዳና ስለዝሕለፈ ንሱ ንህይወቱ ኣብ ክንዳና ስለዝሕለፈ በዚ ንፍቅሪ ንፈልጣ ኣሎና በዚ ንፍቅሪ ንፈልጣ ኣሎና ነን ንፍቅሪ ኣቦ ንሕናውን ኢሉ ሕጂ ንሕናውን ኣብ ክንዲ ኣሕዋት ህይወትና ከንሐልፍ ይግባአና እዩ እዚአን ተንክልተ ጥቅስታት 3:16 ወንጌል ዮሐንስ እተአቦ ንወድ ብምሃብ ከመይ ዝበለ ፍቅሪ ከም ዘፍቀረና ዝፈለጥናሉ ነዚ ካብ ኣቦ ዝረአናዮን ዝተገልጸን ዝተጋህደን ፍቅሪ ሒዝናን ተቐቢልናን ድማ ንሕና ኣክንድቶም ኣሕዋት أكندتهم أحوات هوتنا بجاخ نحلف زخاء تفقر أملاخ زمهرنا نحنا خاء نزفقر زب مقبال إنه خوني سبي زخونو نزي سبكو السنة اللو بجابت آيو نحر هوتو خحلف كوينو ناي فقر والساني خو السنة اللو نتا فقر أملاخ كم مهاراخ خيل اللو نتا فقر أملاخ كفلتاخ خيل اللو نتا فقر أملاخ بإمنت ወራሲ አخኸውን አለው እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ስለዚህ ቦዱ ዝተገልጸ ፍቅር አምላክ ከምዚ ለናብ ህይወትና መጽ በመንፈስ ቅዱስ ካፈሲሱ ሕጂ ንሕና ኻ ነዚ ፍቅር አምላክ ሒዝና በጃ አሕዋት ህይወትና ከንሐልፍ ይግባአና ይብላል ሐዋርያ ዮሐንስ እዚ ሓያል ቃል እዚ ከቢድ ቃል ሎሚ ሰብ ንሽተይ ነገር ተተንኪፉ ክናኸስ ከሎ ክትሪኦ ከለኻ እታ ፍቅሪ አምላክ ፈሊጥ እዋን ተረዲ እዋን አሚን እዋን ዲ የብለካይ በሐቂ የብሊ ካብ ህይወተይ ጀሚርካ ተረዲና ያዲና ፈሊጥና ያዲና አሚንና ያዲና ወሪስና ያዲና በሪሃትና ሪያ ንያቱ በቀንጠመንጢ ኮነንስ በጃ አሕዋትና ህይወትና ንሕልፍ ይዝብል ዘሎ 3:16 መልእክት ዮሐንስ قدامي ملأخت يوحنس بجا حواتنا سلازي سب زتصاوتو قده ترى الله مالتي احنا امنت خلاتنا تا ناي املاخ فقري بمنفس قدس هاب لبنا فسيسا حدير الله نبل اللونا جن ابت قبره ملسي ابت تواسو ابت مقبال ذا فقر زيا بمردع بامنت بفلطت جن كم يالنا دلوات دولنا بجا حوات رئيسنا خنحلف نحواتي
كقدمهم نحواتي ساتهم يوصو ساتهم يتعمم ساتهم يمتشايهم كبلت هيوتنا دلو دي دول بز فقر زتمليو وعلى سرق فتوتن سلفشنسني دول هيوتنا مي فرست زبل هيوت دي دلنا him or her first ازي حواري يوحنس زبلو دولوسي كومو تماهيرنا كومو بجانا هيوتو حلفي مو كومو تماهيرناس بجا حواتنا نحنا هيوتنا نحلف بلالو سبسي بجا عروهو هيوتو خحلف كابز زعب فقر يلن كويل فينيش تزعب فقر املاح بود زتغلصكو بجا بصايو سب هيوتو خحلفي ازم بارتي زلا على ستاندرد منفساو ستاندرد دينا نزارب دلنا زلا على زهاش ستاندرد high level of spirituality ملعت املاح يلون مصحف قدس تزاري بول زولو املاح زمولو هيوت زي كمزي زغبر كمزي زنبر بجا حواتو رؤسو زهبي እግዚአብሔር አምላክ ተመስገነው ስለዚህ ክንቀበላለና ከመልናና ንቀበላ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን መጀመርታ እዛ ፍቅር እዚያ ከምዚ ክንገልጾ ጸናሕና ካብ አምላኺና ተማሂርና በዚ ከምዚና ንቀበላ በዚ ከምዚና ኣብ ቀዳማይ ተሰሎንቄ 4:9 እንታይ ኢሉ መሲልኩም ከነንብቦይናቲ طقسي لو مقرب طقسታት እንዳንበብኩ ክኸይድ ምክንያቱ እቲ ሓሳብ ክጋጠመልና ስለ ዘለዎ ቀዳማይ ተሰሎንቄ 4:9 ቅልጥፍ ኢልና ክንርአይና ሐዋርያ ጳውሎስ ንሰብ ተሰሎንቄ ብዛዕባ ቅድስና ምስ ጻሓፈሎም ኣብ 4ይ ምዕራፍ ብዛዕባ ቅድስና ብዙሕ ምስ ተዛረበ ኣብ ፍቅዲ 9 ግን እንታይ ኢልዎም መሲልኩም بناي فقر حونات جنا يلوم بناي فقر حونات جنا نسخاتكم بعلاتكم نحرهدكم نمفكار كاب أملاخ تمهيركم يهم نسخاتكم سبعلخاتكم نحرهدكم نمفكار كاب أملاخ تمهيركم يهم كنت صحفولكم عدلكم مني تري لهم بزح مهراكم مهرام تصنيحي بزح ما تنقطعات كهوبهم تصنيحسي بزعبا فقر حونت بزعبا نحرحدنا من فقر جنا انت يبلو مالو دايركتلي كابت منشي ابونا فقر زخونه كاو تماهركم يخم امه كنت صحفلكم عدلكم بمنفس قدس فقر املاخ مسفسست ابلبنا اتمنفس بعلو منفس فقر سلا زخونه يمهرناي እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ካብ ጎይታ ዝተወልደ ዘበለሲ ብዘይ ፍቅሪ ክኸውን ኣይክእልኒ ዓማጽ ክኸውን ኣይክእልኒ ቀታለ ክኸውን ኣይክእልኒ ጽልዝ መልኦ ህይወት ሒዙ ክመላለስ ኣይክእልኒ ኣብ ቂም ክነብር ኣይክእልኒ ፍቅሪ ካብ ኣቦ ተምሂርዋይ ናይ ኣቦ ፍቅሪ ብትኽክል ዝፈልጣ ከምዚ ናይ ዓለም ፍቅሪ ገይሩ ይኮነን ዝሓዋውሳ ናይ ኣቦ ካብ ኣቦ ትወርድ ካብ ኣቦ ትመሃራ ፍቅሪሲ بعلخاتكم تمهيركم يخم كاب أملاك كنت صحفلكم أدلنا እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ስለዚህ ዛፍቅ ርዚያ በخمسه አይነት ምህሮ ካባቦ ዝርከብ ምህሮ ክንቀበላ ክንክላለና መጀመርታ ካብ መንፈስ ቅዱስ ዝኾነ ምህሮ ክንቀበላለን ኣብ ኤፌሶን 3:4 ኣብ ኤፌሶን 3:14 ስጋብ طوس 19 እንታይ ኢሉሎ ራይ ከመይ ጌርካ ሕጂ ኣብዚ ምቅባል ኣብቲ ናይ ሪሲቪንግ ፕሮሰስ ኣቤት ትምህርቲ ካታኣቱ ማለት እዩ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ሓደ ሰብ ጽቡቅ ጌሩ ንዘይ ረጋጎጾ ዘይፈለጦ ክቅበል ኣይክእልን ስለዚ ነዛ ፍቅሪ አምላክሲ ተቀቢልካ ክትነብረላ ክትግለጽ ካብ ህይወትካሲ ኣቤት ትምህርቲ ናይ መንፈስ ቅዱስ ክትኣቱለክ مسمن كوين كابيت تمرت تأتو مس كلهم قدسة إفسون 3:14 خوز دوكمي كاو حدا زجر مستر كن الزرارة بينا حج زابير أملاخ تمسكن يخون انتهي لمسيلكم زي كفلت صحف زي كفلت صحف زي أب إفسون كلت عبيت تصلت هاري باولوس تصلينا الله بتعمي أبتناي جريخ
ቴክስት ከም ሓንቲ ሰንተንስስን ተቐሚጠን ዘለዋ ነዊሕ ጸሎት እዩ እቲ ኩላትና ንፈልጦ መጀመርያ ኣብ ምዕራፍ 1 ካብ ጥቕሲ 17 ክሳብ 21 ዘሎ ከም ሓደ ሎንግ ፕሬየር እዚ ነዊሕ ጸሎት እዩ ግን ብዛዕባ ምኽፋት ዕንት ልቦና ይዛረባው ዕንት ልቦናኹም ተኸፊቱ ዕንት ልቦናኹም በሪሁ ይብል ተስፋ ጽውዑ እንታይ ምዃኑ ሃብቲ ርስቲ ቅዱሳን ሃብቲ ርስቲ ክብሩ ኣብ ቅዱሳን እንታይ ምዃኑ ክትፈልጡ እጽልየልኩም ኣለኹ ይብል እዚ እንታይ ብዛዕባ ምኽፋት ልቢ ምኽፋት ዕንት ልቢ ዝምልከት ጸሎት ሐዋርያ ጳውሎስ ዘቕረበ እዩ ብዛዕባ ኢንላይትመንት ማለት እዩ ኢንላይትመንት ክረኽቡ ናይቲ ሃብቲ ክብሪ ኢንላይትመንት ብርሃን ክረኽቡ ኣምላኽ ኣብ ቅዱሳን ገይርዎ ዘሎ ብጣዕሚ ክፈልጡ ተስፋ ጽውዑ እንታይ ምዃኑ ነዚ ዕንት ልቦናኹም በሪሁ ኢሉ ጸሊሎ ካልአይቲ ታነዋሕ ጸሎትካ እዛ ሕጂ ነንብባ ምሳር እስናውን ትኸይድያ እዚኣ ድማ ብዛዕባ ኢንላይትመንት ዘይኮነት ብዛዕባ ኢንኤብልመንት ነቲ በሪሂልካ ዘሎ ነቲ ተቐቢልካ ዘለኻ ሕጂኻ ከመይ ጌርካ ትኽእሎ ንምንባር እቲ ዓቕምቲ ከመይ ጌርካ ሕጂ ተውፍሮ እቲ ዓቕምቲ ሒዝካ ከመይልካ ትመላለስ ኣብ ባይታ ኣብ ምድሪ ብዛዕባ ኢንኤብልመንትኻ ጸሊሎም ኣሎ ብዚ እንታይ ኢሉ ምእንቲ ዝውን ናብቲ ኣብ ሰማያትን ኣብ ምድርን ዘሎ ኩሉ ወለደታት ካብኡ ዝስማዕ ኣቦ ብብርከይ እምብርከኽ ኣለኹ I kneel down before God ብብርከይ እምብርከኽ ኣለኹ ብመንፈሱ ኣብቲ ናይ ውሽጢ ሰብ ብሓይሊ ምእንቲ ክትብርትዑ ብመንፈሱ ኣብቲ ናይ ውሽጢ ሰብ ብሓይሊ ምእንቲ ክትብርትዑ ከምቲ ሃብቲ ክብሩ ክህበኩም እጽልለኹ ክርስቶስ ኣብ ልብኹም ብእምነት ምእንቲ ክሓድር ኣብ ፍቕሪ ኢሉ ሕጂ ሱር ሰዲድኩምን ተሰሪትኩምን ኣብ ፍቕሪ ሱር ሰዲድኩምን ተሰሪትኩምን ዌል ግራውንድድ ላይፍ ማለት እዩ ኣብ ፍቕሪ ሲ ሱር ድሰደደ ሰራውር ዘለዎ ሩት ዘለዎ ዌል ግራውንድድ ድተሰረተ ህይወት ማለት እዩ ከምኡ ክትኮኑ ግን ኢሉ ምስ ኩሎም ቅዱሳን ምግፋሑን ኢሉ ናይ መን ምግፋሕ ናይ ዝፍቕሪ እዚ ምግፋሑን ምንውሑን ምዕማቑን ቁመቱን እንታይ ምዃኑ ምስትውዓል ክትክእሉ ኣርባዕተ መሳርሒታት ይጥቀም ኣሎ ዝሃዋርያ ምግፋሑ ምንዋሑ ቁመቱ ዕምቆቱ ነዚ እንታይ ምዃኑ ክትፈልጡ ምስ መንከ ካብቲ ዘገርም ምስ ኩሎም ቅዱሳን እቲ ፕራክቲካል ላቭ ዝበሃል እቲ ኣብ ባይታ ዝግለጽ ፍቕሪ ምስ ቅዱሳን ምስ ኩሎም ቅዱሳን ብምስምማዕ ክትነብር ትኽእል ዲኻ ምስ ኩሎም ቅዱሳን ብምግዝዛዕ ክትነብር ትኽእል ዲኻ ብምክብባር ክትነብር ትኽእል ዲኻ ንስኻ ኣብኣቶም ንክርስቶስ ክትሪኦ እሳቶም ኣባኻ ንክርስቶስ ክሪእዎ ነቲ ጃሕጃሕ ዝበለ ዝፈሰሰ ፍቕሪ ኣምላኽ ክሪእዎ ክእሉ ድዮም ቶም ቅዱሳን ስኻ ካብቶም ቅዱሳን ነዚ ክትሪኦ ትኽእል ዲኻ ምስ ኩሎም ቅዱሳን ምግፍሑን ምዕማቑን ቁመቱን ክትፈልጡ እጽልየልኩም ኣሎ ክፈልጥዎ ደሊ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ኣብኡ ክነብሩ ደሊ ብዚ ፍቕሪ እዚ ኣብኡ ሱር ሰዲዶም ተሰሪቶም በዚ ክግለጹ ደሊዎም በዚ ፍቕሪ ክርስቶስ በዚ ፍቕሪ አምላክ ካብቲ ዘገርም እንታይ ኢሉ እሞ ነታ ንፍልጠት ሓለፍ ብትብላ ፍቕሪ ክርስቶስ ክትፈልጥዋ ክሳዕ ኩሉ ምልኣት አምላክ ክትመልኡ እጽልየልኩም ኣሎ ريهم ناي مچرشا ملأت أملاخ زبال إز زلعل ناي فقري هيوت محازي زلعل ملأت أملاخ زبال أملاخ زمولو هيوت زبال أملاخ بملأت زعرفوا لي هيوت زبال إز ناي فقري هيوتي دحر كن رأينا قال زتفلا لي نجر سيرفيسز اكتيفيتيز هيكون النجزي أبي هرزم السطا بس فقري زن نحر تمليخا بأملاخ تمليخا الله مالتي ملأت أملاخ زبالوسي ስለዚህ ናብዚ ስኩል እዚ ደእትዎም ዘሎ ናብዚ ናይ ዲስካቨሪ ላቭ ዲስካቨሪ ስኩል ነታ ፍቕሪ አምላኽ ሲ
كمرمروا كستوعلوا كفلطوا إذا مكفحة قمتا منوحة معماقة geometrical expression يتطقم እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ብዙሕ ግዜ እዚ አማትስ ንመሃሮይና ናይ ሓንቲ ሬክታንግል ዊድዝ ኣለዋ ሄይት ኣለዋ ሌንግዝ ኣለዋ ኩሉ ተርቢሕኩም ቮሊዩም ናይታ ሬክታንግል ይዝህበኩም ፍቅሪ አምላክ በኸምዝ መልክዕ ዝገልጻ ዘሎ ኩሉ ነገራታ ኩሉ ነገር how voluminous is the love of God ክንደይ ዓባያታ ፍቅሪ አምላክ ከምዚ ጌርኩም አርቢሕኩም ክትፈልጡዋ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ኣብዚ ምዕራፍ እዚ ብፍላይ ሪኢኩም ተኮይንኩም ናብ ህዛቢ እንታይሉ ስለዚ አነ ጳውሎስ ምእንታኻትኩም አህዛብ ናይ ኢየሱስ ክርስቶስ ኡሱር ምእንታኻትኩም አህዛብ ቀደም أحسير خمس صحافكو اتمستير كما أبيلو براي كم زفلتني بزعبات سليخاتكم توهبني مقابلنا تسقى أملاخ سمعهم مو أنتو خينكم أملاخ سي زيابير أملاخ ستمسكن يخون نهزاب كمي جيريو حقيفهم كمي جيري تصوعوهم كمي جيري أمتشوهم بأقل قلوتنا هواري باولوس بات مقابلنا تسقى نهزاب زخون مالتي براي تقبيلو خاب أملاخ كمي جيرو نهزاب كم زبات صحاب اتمستير صبوك يرو تزالي برول زالو نزي مرمرو يزبل دالو እግዚአብሔር አምላክ مكفحا خبل كلوسي نايهدنا هزابنسي اب حنت بيت كريستيان زحقفت فقريا مالتي مكفحا قفحا تحقفيا كاوغن ايهدن كابه هزابنسي كمزي غير حقفاتو مالا قفحا تا فقر املاك እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ነው واحد ما نتب قربا زلون نتي أبرحو زلون كتبتصح التخل نوح دما يا فقر أملاخ እግዚአብሔር أملاخ ستمسكن يخون نتعب قربا زلون نبلوم دلنا أهيدهم نساتهم نايكيدان هزبيهم حق زتوابهم هزبيهم تسفى أملاخ زتقبلوا هزبيهم نايكيدانهم اتياتهم هزاب قنا رحوقاتهم نيرهم كافتا تسفى أملاخ هزبونا ينبرون نعخاتكم هزب زي نبروكم هزب قبروكم يلو نوحا فقر أملاخ بلو مالو نابخاتكم كمان بتسي حال حجي أركباتكم كمان الله نوحا من وحا خطفلتو እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ቁመታ خطفلتو هو نحاتاتنياتات العلا السماو سفرا تقمط فقر أملاك እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ቁመታ خطفلتو نسوكفنا هوتنا نرأيو كابيل علنا እግዚአብሔር مس ክርስቶስ أب السماء بارخنا أب يمان قرم أملاخ أميت الناف كما يزبل فقر أملاخ يزي قموتو خمي غير كايز لكا نزو خطفلتوه بلالو هاريا باولوس عمقوتو سيولي زقبعنا نيرو سيول وريدقن كاب سيول أدحيننا حيلا حاجات كاب هوتنا سيرو كم منغاقات سلاي كم منغاقات ديابلوس منزعوت إنا እግዚአብሔር أملاخ تمسكنيو موتي زقبعنا نيرو سيولي زقبعنا نيرو سيول وريدو كبد مدر وريدقن كاول علو أب سماء تنبيرنا عمقوتوها كسع سيولي فقر أملاخ براغيوها نسبة العلو أب سماء وسفرة زقمتي كم زغيركم نتا فقر نتن ازسي beyond understanding beyond human understanding نتا نفلطت حلفت بلا فقر ክርስቶስ ክትፈልጥዋ እኮ ይድልደል ፐርሴፍ ክትገብሮ ይትኽእልኒ ኻ ብናይ ሰብኣዊ ኣእምሮ ተጠቒምካስ ፐርሴፍ ክትገብሮ ይትኽእልኒ ኻ ነዚ ፍቅር እዚ ካብ መንፈስ ቅዱስ ተዘይ ተገሊጽልካ እንተዘይ ተማሂርካዮ በዚ ሰብኣዊ ኣእምሮ ክትወጽሕ ይትኽእልኒ ኻ ፍቅር ክርስቶስ ንፍልጠት ሓለፍ ዝብሎ human understanding human knowledge what humans can perceive in their mind ሰብ ክወጽሕ ዝኽእል ፍልጠት እዚ ኮነን ናይ መንፈስ ቅዱስ ምግላጽ ዘድልዮ ናይ መንፈስ ቅዱስ አብሮሆት ዘድልዮ ናይ መንፈስ ቅዱስ ደገፍ ዘድልዮ ይዚ ብምልአት ናይ አምላኽ ነገር መልኢኻ ክትግለጽ ተኮይንካ በዚ ፍቅር እዚ ክርዳእካ ኣለዎ ተዕምቆት ነዚ ፍለጥዎ ኢልዎ ፍለጥዎ ክሳዕ ምልአት አምላኽ ክትመሉ እግዚአብሔር አምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ ናብ ቤት ትምህርቲ ፍቅሪ ናብቲ መንፈስ ቅዱስ ዝምህረሉ ቤት ትምህርቲ ፍቅሪ ክንኣቱለና ናፍቲ መንፈስ ቅዱስ ዝምህረሉ ቤት ትምህርቲ ክንኣቱለና ብስርዓት ክንመሃረለና ዝፍቅር እዚ ተዋስኦ ናይ ሰብ የድለይ ዝበልኩ ፊልጵ 1 ካብ 9 ስጋብ 11 ውን ከም ኢልዎ እቲ ፍቅርሲ እንዳወሰኸ ዝኸይድ ነገሪ
እቲ ፕራክቲካል ላቭ እቲ ኣብ ግብሪ ዝግለጽ ፍቕሪ እንዳወሰኸ ዝኸይድ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ፊልጵ እንታይ ኢልዎም መሲልኩም ሓደ ነገር ከነንብብ ኢና ካብ ፊልጵ ሓደ ትሽዓተ ከነንብብ ኢና እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ንኽብሪ ኣምላኽን ምስጋኑን እቲ ብኢየሱስ ክርስቶስ ዝርከብ ፍረ ጽድቂ መሊኹም ክሳኣታ መዓልቲ ክርስቶስ ማዕንቀፍ ዘይብሎምን ንጹሃትን ምእንቲ ክትኮኑ እቲ ዝሓይሽ ክትምርምሩ እቲ ፍቕርኹም እውን ኢሉ ሕጂ ራእዩ እቲ ፍቕርኹም እውን ብፍልጠትን ብምስትውዓል ዘበለ ኩሉን ኣዝዩ እናበዝሐ ክኸይድ ፍቕሪ ይበዝሕ ብመጠን እቲ ተማሃርካዮ بمتأن تزبر هالكحقني ناي فقري أملاخ ما أرخندي فقر مقانو كم يجرس بود ناز فقر زجاليس ولا بمتأن تتمهرك فقرها نابز زح خيدي أتو فقر خمون بخلو مستو علم فلتأتن نابز زح خيد كلاتنا تمهرو ناي فقرينا دبت إحنا خي مثلنا كس عملات أملاك كتبت صحيح زبل دللا ناس وقفنا تمهرو ناي زي فقر زي إنا أتصبح ندا تمهرنا يو ديسكفر ندا جبرنا خنكيت كلنا دما اتفقرنا ندا وسخة ندا نجربه ندا ملأ نسبات ندا بتصحى زخيت فقري بتصحنا هنا ودينا هنا بك أرخيمنا هنا ندحريلنا تجاجينا لنا كن وسخ بفقري كن عبي أفقري وعتنا نزيه ناي سب تواصل دبلكم زلخ كوميتمنت يدلي ناي فقري هو كتنبر كوميتمنت يدلي تعال يدلي كابسب زحتت نجار الله كابسب زحتت نجار الله فتشكا روان عشان وريد كان ديف كان أيكون كان توم صو سلكيو فسيسلو قبلبنا فسيسلو بمنفس قدس جن كنسوم علنا نزف أرز كن مهارو لنا بقال أملاخ دمينا نمهارو بمنفس قدس مالتي منفس قدس بقال أملاخ جيري الزار تودي خمي جيرو فكرنا له تأبو خمي جيرو فكرنا له كنفلت بويتا ننس وقفنا يردعنا كبرنا أملاخ يخون أبزي ز كنبوت أنا حنا نوح زبالة صلوت أبو منفس قدس ود تجلي صمالو إذا بحفشة فقري أملاخ مالتي فقر أملاخ مالتي زابير أملاخ زت مسجنا يخون هراي بس خمسة زد فقر أملاخ زد تقبلنا ناي فقر ولد سلازخون ناسي رأيلو ولد أملاخ كنبهاسي تأبوس كم يزبله فقر جيرو أفكرنا كم يزبله فقري أفكرنا كم يزبله نزا كم يزبله كواخات مهارة كم يزبله أفكرنا ولد أملاخ كنبهاسي تأبوس كم يزبله فقري أفكرنا نايلو كموني نايلو شو كموني نايلو confident اللي እግዚአብሔር አምላክ ተመስገን ናይ ፍቅር ውሉዲና ንሕና ተአቦስ ከመይ ዝበለ ፍቅሪ ራዩ ውሉድ አምላክ ንበሃል ተአቦ ከመይ ዝበለ ፍቅሪ ሃበና በቃ ተዋሂብና ኮይና ፍቅር አምላክ ተዋሂብና ኢና በቃ ከመይ ዝበለ ፍቅር አምላክ ሃበና ሩባ ምስጋር ጣሻ ምኻድ ጎቦታት ምሕኻር ኣድለካን ይነዝ ፍቅሪ አምላክ ዝኽትረክብ ከመይ ዝበለ ፍቅሪ ሃበና بود تجليسا بود توهيبا تقبلنا أنا بمنفس قدس كم يزبل إذا مستقبل كأخا ولد مخان كاتفلت كم ولد ما تمالس كم فقرات ولد سي ساعة أملاك كونه تباهي الله زين كنا نواس بندنا كم فقرات ولد زفقر زفاسيس الله فقري خاب أملاك حجكن صعب أملاك كون أملاك فقر تقولنس ددار فقر صعب مالتي صعب أملاك نتا فقرس نبرع مالتي نتا فقرس تجلس الله مالتي أجد حج خاب هيوتك كبرنا أملاك يوم داس واي لومي ناي فقري مورانا كله كمان زي أبير أملاك استمسكني يكون ناي فقري بقى خاون كفقر زعبنا جركل كله تأكيبه فقر نسبخ فقر تراين النهار مالته يكون جن كله تمهوراتنا تأكيبه تسبسبه تتحيزه نابز نحر زي عبيدنا نابز هاي ستاندرد لايف نبلو زلنا ناي فقري هو تزيمت الناس تايمو عبسي ناي أمره فلتات كوينو نحطات أو انتهى عبسي أبزنا يمتشرشتا منفسه درجة خبص حنا خلاله كلنا العلو عرست تاتا بيت أملاك
እግዚአብሔር አምላክ ተመስገን ናብዚ ኸብጽሐና ኽእላለሁ ፍቕርታ ዝዓበየት ያይልኩ እምነት ተስፋ ፍቕር ለዋ ካብዚኣትን ዝዓበየት ፍቕር እያ እግዚአብሔር አምላክ ተመስገን ሕራይ እዚ ምስ ተማሃርካ ልክዕ ክትመራምር ኣለካ ክትፈልጥ ኣለካ ክትመሃር ኣለካ ኢልና ኣለና እዚ ምስ ተማሃርካ ሽዑ ትለብስ ቆሎሴ ኸነንብብ ኢና ነታ ፍቕሪ ኣምላኽ ኢሉ ልበስዋ ኢልዎም ልበስዋ ፍቕሪ ኣምላኽ ትልበስ እያ ምስ ፈለጥካያ ትልበስ እያ ቆሎሴ ኸንብበልኩም እየ ሎሚ ኣብ ነፍሲ ወከፍ ሓሳብ እቲ ሓደ ወይ ክልተ ጥቕሲ ምንባብና ጽቡቕ እዩ እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ዳሓር ኣብ ገዛ ኸይድና ከነንብቦ ኸለና እቲ ጽሑፍ ክርዳእና መተን ቆሎሴ 3:14 እንታይ ኢሉ መሲልኩም ካብ 12 ጀሚርና ኸነንብቦ ኢና እምበኣርሲ ከም ሕሩያት ኣምላኽን ቅዱሳንን ፍቑራትን ኮይንኩም ኢሉ እንታይ ከም ሕሩያት ኣምላኽን ቅዱሳንን ፍቑራትን ኮይንኩም تا فقرات أندرلاين جورلي فقرات بأملاك فقرات بأملاك بوجات بأملاك قبلات مالتها فقرات لو ما حدا ملقت الزارف كبرنا أملاك يكون ملقت النحلف كخيل فقر أملاك أبهيوتو زحت الله زلوا السب انطلع تأبوس كم تتقبلن مجمرتات كم أجر ده يفكرن اللي زبل حتى أبهيوت النحرالو بتي تحلفو زلخا خناتات بتي ما عليها زيب الحطوتات زلوه مقدخا بو حلنا خا عريبو تسفى أوريسكا نفقر عملاخ أبحطو زي تخاسب انت اللي خا اكزيابير عملاخ زلالماو عملاخي فقرو دما ايتوق عرصنا زبل ملأختي حلفلك الله زلالماوي اكزيابير تافقر دما زلالماويتيا بدي تحلف فقري أفكيرك كازولو كم حريات أملاخن كم قدسانن كم فقراتن سلطان قال أملاخ تطعيمة الزارب دلوه كم فقرات نتوم زفقرم كسع مودعتا أفقرم زبل سلطان حيزة الزارب دلوه كسع مودعتا يتبو فكيرك كازولو السخالة أخاب كفقري توصع بفقات كامبر نصوصي كسع مودعتا يفكيرك كازولو كسع مودعتا بزا فقر زي أيزقاسيكا بزا فقر زي حنجيركا خي تدكم ده قوة تدكم تحلل ده قوة تحلل تعنكف ده قوة تعنكف سابقا فقر أملاك جن كسع مودة تاخد صاركا بلا الله جاء بير أملاك استمسكني تقلنا حدا تغطى على كم فقر ولد هو زونا فقري بلا كالله زونا فقري بلا كالله أملاك نتوم زفقرو من تقبلوا من قوت عمي نلودوك يا كيتكم أنبوبو كاب نايلودوكيا زخف زتحت منفساوي هيوت يلن جن نلودوكيا كمان زمت أمل اختراعه أملاخ نتوم زتقبلهم نتوم زفقرهم يقطعوا ميزولي متيوا يفكراني يرون نلودوكيا أبزال لغا منفساوي هيوت هالو أبدخام هالو زيابي هر يفكركاي كمولد كاتعين جنحن كمل سكان أبزا فقر زيا كتسمع رزا فقر زيا كي تحدقا زافر زيا كما خي توص خي تهدم نزن تقبرون فقر سلازخون كايب الله እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን መልእኽቲ ስለዝመጸ አመንጎይ እምባርሲ ከም ሕሩያት አምላኽን ቅዱሳንን ፍቁራትን ኮይንኩም ምሕረት ልቢ ለውሃት ትሕትና ዓቕሊ ትዕግስት ልበሱ ንሓድሕድኩም እና ተጻወርኩም ኢሉ እቲ ሓደ ኣብቲ ሓደ ክስን ተለዎ يقرأ تبعالو كم تخرصوص يقرأ زبالكم نسخاتكمون كمو يقرأ بالو قبل الزخلو فوري إلو ما صرفت ساميامو لبسوا put on love لبسوا تفوري جابير أملاك استمسكن يكون أوشت نفسي سالة بدققن كتر حجي كتلبس هالوا فقر خنشت تالنا حجي ناي فقر قانقوا ناي فقر هيوت ناي فقر تكبر كوتصع لو خاب هيوتنا حجي من الباس دبها النسي نتا فقري لبسوا أدم كم زلبسنا نا أدم نجر ندا قبرنا دينا نبلد لنا
ክርስቶስ ከም ዝለበስናዮ ናይ ፍቕሪ ነገር እንዳገበርና ኢና ንኸይድ ዘለና ልበስዋ ግን ኢሉ ድሕሪ ምቕባል ዝመጽእ ምልባስ ይብለኩም ኣለኹ ክትልበስ ኣለዋ ዛ ፍቕሪ እዚኣ ክትልበስ ኣለዋ ብህይወትና ፍቕሪ ኣምላኽ ክርአ ክኽእል ኣለዎ መን ንሓደ ዩኒፎርም ዝገበረ ተማሃራይ ሚስ ዝገብሮ ኣብ ጽርግያ ያሃሉ ኣብ ካልእ ያሃሉ ዩኒፎርም ተገይሩሲ ማንም ሰብ ይዘለልዮ ኣብ ክርከቦ ዘይክእል ቦታ እንተተረኺቡት ዩኒፎርም ገይሩ ከማን ኣብ ባራዲ ኣብ ገለዲ ተኣቲ ዝኾነ ተማሃራይ ማንም ሰብ ያ ዝብሎ ማንም ሰብ ዝጎንሖ ንምንታይ ዩኒፎርም ገይሩሎ ናይ ተማሃራይ እቲ ዩኒፎርሚ ኣውጽዩ ቀዲዱ ኣብ ገለ ሓቢኡ ኣብ ባራትን ኣብ ገለን ተኣቲዩ ሰብ ዘይክፈልጦ ክእል ዩኒፎርም ተልይዎ መለለይ ተልይዎ ግን ሰብ ኩሉ ረቢክ ይገብሮ ይገንሖ ኣታ ተማሃራይ ከለኻስ ኣብዚ መጺኻ ንምንታይ ኢሉ ይሰጎ ኸማን እሞ መለለይና ፍቕሪ ክርስቶስ ይብል ኣለኹ ክንሕባእ ኣይንኽእልኒና ፍቕሪ ክርስቶስ እንድሕር ለቢስካ በቃ ናይታ ፍቕሪ ነገር ጥራይ ካብ ህይወትካ ዝወጽእ እስኻ ኣብ ክትርከበሉ ዘይትኽእል ቦታ ይትርከብኒ ክትዛረቦ ዘይግባእካ ቋንቋ ኣይትዛረብኒ ክትገብሮ ዘይግባእካ ግብሪ ኣይትገብርኒ ልብሲ ለቢስካ ኣለኻ ናይ ፍቕሪ ልብሲ ኣብ ልዕሊ ዝኹሉ እውን ፍቕሪ ማእሰር ፍጻሜያ እሞ ልበስዋ ደምዲማ ንኹሉ ትፍጽም ፍቕሪ እያ ኣሲራ ንኹሉ ትሕዝ ናይ ህይወት ነገር ኩሉ ኣሲራ ትሕዝ ፍቕሪ እያ ማእሰር ፍጻሜያ እሞ ልበስዋ ኦኬ ስለዚ ዲሞንስትሬሽን የድልይ ዲሞንስትሬሽን ላቭ ዲሞንስትሬሽን እቲ ፍቕሪ ሕጂ ዲሞንስትሬትድ ክኸውን ኣለዎ ብህይወትና ክርአ ክኽእል ኣለዎ ፍቕሪ ክርስቶስ ከምኡ ምሽ ኢልዎ ንጢሞቴዎስ ቀዳማይ ጢሞቴዎስ 4:12 ድሕሪ ኣንቢብና ንስኻ እውን ኢልዎ ብቓል ብእምነት ብፍቕሪ ብንጽህና ነቶም ኣሕዋት ኣርኣያ ኩኖም ኢልዎ ብፍቕሪ ትብል ደላባ ሓዝዋ ብፍቕሪ ኣርኣያ ኩኖም ነቶም ኣሕዋት እታ ፍቕሪ ክርስቶስ እቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዘሎ ፍቕርን እምነትን ሕጂ ብኣኻ ሓሊፉ ክገሃል ነቶም ኣሕዋት ኣርኣያ ኩኖም ከም ጓሳ ከም መራሒ ከም ምርኡይ ብፍቕሪስ እንታይ ግበሮም ኣርኣያ ኩኖም እግዚአብሔር ኣምላኽ ይደግፈና ኩላትና ንፍቕሪ ንገልጽ ንፍቕሪ ነርኢ ሰባት ኮይና ኣብዛ ምድሪ እዚኣ ክንመላለስ ኣርኣያ ክንከውን ናይ ክርስቶስ ፍቕሪ ሎሚ ሰብ ፍቕሪ ዝደል ዘሎ ብሩኻት ኣሕዋተይ ኣብ ውሽጢ ማሕበር ዘሎን ኣብ ደገ ዘሎን ፍቕሪ ዝደል ዘሎ ካልእ ኣይኮነን እንጌራ ኩሉ በላዕ ኣሎ ማይ ኩሉ ሰት ኣሎ ኩሉ ክደና ኣሎ ልብሲ ፍቕሪ ሲኒ ዘሎ ባእስን ሁከትን ንሰብ ከፊእዎ ዘሎ ጽልዕል ምንኻስን ንሰብ መከራ ዘጽጉቦ ዘሎ ፍቕሪ ግን ማእሰር ፍጻሜያ ሰብ ኩሉ ነዚ ኣደልያ ኣሎ መን የሪዋ እቶም ሰዓብቲ ክርስቶስ እቶም ናይ ክርስቶስ ኢና ዝብሉ እቶም ብመንፈስ ቅዱስ ፍቕሪ ኣምላኽ ተመቒልና ፈሲስዩ ኣብ ልብና ዝብሉ ሳቶም እዮም ዲሞንስትሬት ዝገብርዋ ስለዚ ምልባስ ዝበሃል እሱ ከይንስሕቶ ፍቕሪ ሕውነት ትጽናዕ ኢሉ ኣለኻ ኣብ ዕብራውያን 13 ጥቕሲ 1 ፍቕሪ ሕውነት እንታይ ትግበር ትጽናዕ በቃ ትጽናዕ ወላቕ ዘለቕ ምባል የለና ፍቕሪ ትጽናዕ ታ ፍቕሪ ሕውነት ዋጋ ተኽፍለካ ዲያ ትጽናዕ እወ ጽናዕ ኣብቲ ፍቕሪ ኹን ሓውኻ ብድለካ ኣሎ 10 ግዜ ጽናዕ ኣብቲ ፍቕሪ ሕውነት ትጽናዕ እዩ ዝበለ መጽሓፍ ቅዱስ ፈርከሽከሽ ትበል ኣይበለ ምኽንያታት እንዳጸውዐት ትፍረስ ኣይበለን ትጽናዕ እዩ ዝበለ እግዚአብሔር አምላክ ተመስገነ ሳልሳይ ንሪዮ ናይ መጨረሻ ነጥቢ እቲ ካብ ሰብ ዝድለ ማለት እዩ ካብዚ ናይ ፍቕሪ ህይወት እዚ ክትወጽእ ከይትወጽእ ምጥንቃ ካብዚ ናይ ፍቕሪ ህይወት ከይትወጽእ ምጥንቃ ኩሉ ግዜ on the daily basis ኣብ መዓልታዊ ህይወትካ ኩሉ ግዜ ካብዚ ፍቕሪ ከውጻእካ ዝደሊ መዓት ኣሎ ካብኡ ከይትወጽእ ግን ንስኻ ስፍራኻ ትሕሉ ኣብ ራእይ ዝገርመኩም ራእይ معرف كلته نمنشمو نمحبر
فيلادلفيا زتوهابه بان محبر إفيسون كبله أب رأي كلتا 4 خنكيدينامو باخن ودينا نعم تشارش حسابها رأي خنكيدينا زابير أملاخ استمسكنه كلتا 4 كم زيلو تزاريبو قبرخان تعرخان تعقصخان نتوم أكيات سباتون كتصورم كم زي كالكان نتوم هواراتنا زبلو أمو زي كونو تعذب كيومسي حسوتو مخانم كم زرخب كيومن فلت قالو تعقصخ قالوكا سلسميل كاون تتصاركا أي سلكي خان قناخ يلو شعد تزقرم ناقر قناخ نتقدامي تفقرخا حديكا خمو زرخ يبالكالو بارسي كابي كم زودك كذكر أنا زي حدقنيا منفساو سفرة يزولو حدقنيا منفساو سفرة أفتما جمرتا قرب كم زي منفساو نتزل على منفساو نتزمسل نقرات اللو تعقستخا عقلخا نتوم أوكيات زبهالو حسوتو زبهالو نعاتهم تعذب كام حسوتو مخانم فريد كام زبل قالوا إن تجبريني قلاوين سلا زي تحوس كا سلا زي سمر كا تأنز صل أو جبريني قلاوين إلو الله برجت إذا نجارزي ملالينا خنكون يدلنا أبتي رخصات أبتي نحسوت مورا نعو بأجا خنعزبه كان رحقو دما خاب هيوتنا لك كم محبر إفيسون يدلنا جن اتزعبي نجار ندحر كثير كاب تزعبي نجار ندحر ودي كاجن تعبس بلوت نايسنا ملوكوت فلتات هالليكا ساوند دكتورين مالتي وما بتفلتات كاجير كادما زي حساوي زي حكي زي حواري كريستوس هيكونن إل كان فلاليخا بزحون سلاسو متعجزكا قبرني قلاوين دبار ريهم اللهم قبرني قلاوين مالت رخصت مالتي رخصت نتي كريستيان ليبرتي نتي حراينا زبلسي متيطوم سي كساب نداطاوت كيت كان دابلا اخان نايطاوت تسوء نغرات دا غبر كانسي دا وسط كانسي او امنزرنان ابغلن زخدو زنبوريم قبرني قلاوين تباهل زلو ازي اب تاريخ ناي بيتا كريستيان صبو غيرنا نرخوينا إيرينوس دبال سباي اب 180 كسب 85 اي دي دحر كريستوس دحر لدت كريستوس نبره صبو غيرو نزي مهروز كونين ولو نايني قلاويان مهرو كونين ولو حج محبر افسنون يخنون الله كم كنان جن كاب تقدامي تفقر جن وديقو حج مصحف قدوس كابي كم زودكا ذكر اندحر مودا امصيو بتعمي سيريس ايشي كابز زلعله نايس هاي سبيريتوال ستاندرد يلوكم نيره فقري كاو مودا مالت بتعم حدغنيا منفساو خنتات الله مالتي كفر اندحر وديك كل زنتفتات اندا غبر كان نسلسمو الكاسي اندحر جن ناي فقر زمدنا مس كريستوس انجوي زي تقبر كوينكا بفور اندحر زي اللي خاغنسي تعبس كل ناس نملكوت فلطات هاليكا نكل ነገር ون دا تصيفكا ግን ካፍት ፍቅር اندحر وديكاس انت عبس كمتن سب غلاتيا زبولم كوي اتم بحق خصطقو تدليلوم كاب كريستوس تفلخم كاب صغاون ودكم يلوم ودكم كاب صغا مودا مالت كاب فقر مودا مالت اب حدغنيا منفساو خنتات نرئسخا مركاب مالتي سب كاب صغا ابزي اخدغما سب كاب صغا توديقو سب كابتا فقر املاح توديقو تسفا يقول كملس طراي زلو نافتزي كافتز ودقو بوتا ناو كملس طراي زلو كالو موصي يقول كمز غيره خمز اغلغله خمز صيره خمز تعغيسه واغا يقول ابو ختملسالك افتناي فقري درجه ختملسالك افتناي صغا درجه ختملسالك مودا كبل كله مصحف قدس استوعللو حدا كو خاب صغا خيغودل نبزحت زركس مريسور اب
وشتكم بقيلو كيج أنقكم كايلو كاب تصقى خي قدل حدا كوا كاب تصقى خي قدل مستمودا زخيدي كي قدل كاب حدا درجة نبزن دحر مصيخا قديل كالله تمودا كا زخفي سلازي نتقدمي تفقرها جن سلازي حدا كا ازرخ يبالك الله يلو فقر خريستوس نحناون اتا زنبرتنا نصهتي فقر املاح تاز تقبلنا نسمعنا نزعمنا بعد ما منفساونت فلويو كبريو عزوزيو كريستوس إلنا أدنيقنا نبيتو زمتانا لا فقري كسا حجي كم أيلا ختركب قويتاي زاربنا اللو كسي أبير عملاق سمسكنيو بقال حواسل التسانا خلقا سلا زدخمكا كم تتسبيت كازنا برون كوينون تزير خبكايو نتا فقر كدربيا أي تدربيا نتا فقر تحدقا أي تحدقا كابتا فقر تأخذ أي تودا كريستوس هاي لوتني سبات كلها وتقول كريستوس هاي لوتني تفقر أملاخ زل علماوي تابل الله أي تلوتني أي تقارصنا أجها أي تودا زغرت صبوا يا حواتي نذكر سكي نملس كم تطفوا ودي مش كاببو وتي أرحيو خدا مش بلنا نيو تباريرو نيو كيدو مش أرحيو بكا أبكم الله صل زيك البوتا متان كونو صارحو خدا يزبلنا أو غينو خا كل جنزب مسأمن زراتات ودا يبلنا زيرو مسترفة قارفة ناي حسماتات بقبدالي سينو انتا جيرشو أو غينو فتبوتا أبتي تحط بنفساو خناتات كوينس انتاي زكيرو بلنا نبيت أبو زكيرو اتزلو بارو خناتات زكيرو أبو انتاي يزبال حلفاتات قبرو لنير زكيرو ولا كوا هبن جنزبين تقولوا كم يجروا بنقص خمسة هابو زكيرو مذكرة حجنا بيت أبويك خيري كم حدا خافتهم بار ولد ولا جيري كم تو بارو زقلبو زنوبرو خمان زكيرو لو مدم ماك زي أبيهر أملاخ ستمسكن يخون نتقدامي تفقرنا زي حدقنا زدخمنا ندحرال لنا كنذكر نتن معالتات تتعين كنذكرن ناي كريستوس فقري زت عمنا لا ناي مجمرتا فقري كنذكر كل من لاس እግዚአብሔር አምላክ ስተመስገነ ይሁን በቃሉ እግዚአብሔር ዛረበናል አነ ፍቅሬ ይብላል እግዚአብሔር ፍቅሬ አይውዳኒ አይቋርጽኒ ይብላል ንስኻትኩም ዳ ፍቅሬ አይትውጹምበር አነ አይድርቤኩም ነኻ ፍቅሬ ይብላል እግዚአብሔር ነህና ሐጂ ነታ ፍቅርቲ አኸነ ማዕዱ እግዚአብሔር አምላክ ኢሎም አብ ተሰሎንቄቆ ሳልሳይ ምዕራፍ ካላይ መልእክት ተሰሎንቄ 3:5 እግዚአብሔር ንልብኹም ናብ ፍቅር አምላክን ናብ ትዕግስቲ ክርስቶስን ይቕናዓዮ ኢሉ ሕጂ ክቐንዕት ልቢ بمنفس قدوس نافقر أملاك قنعت لبي نتانا مجمر تافقري كري آخن طمتا ناب آخن ملس اكزيابير أملاك بمنفس يزاربنا له بقال يزاربنا له اكزيابير أملاك ستمسكن يخون مبار لومي أبتاش أي كفال درعنايو ناي سب قبر ملسي نفقر أملاك قبل الله كلبس الله كافتانا يفقري علم دماغ نخيوات كتنكا الله رأي نزينا دمصانا ኤፌሶን ወጪ ወዲቁ ካፈሪ ካፍታ መጀመርት ዝነበረ ተፈሪ ክርስቶስ ታሊዩ ድሕሪ ዝኾነ መንፈሳዊ ንጥፈታት ይገብር ነይሩ ግን ወዲቁ ነይሩ ካፍታ ናይ መጀመርታ ፈርስት ላፍ ካፍታ ናይ መጀመርታ ፍቅር ግን ወዲቁ ነይሩ احنا ون ህይወትና ክንፍትሽ በዚ እግዚአብሔር ይዛረበናል ኣብዚ ኹድ የመልእክተይ ክንጽሊና በዚ ቃል እዚ ጸሊና أبزخن عطينا كبرنا أملاخ يكون أبزخن زازمينا كويتا سراويت እግዚአብሔር አምላኸየ መስግነካለሁ በኢየሱስ ክርስቶስ ያው ስም እግዚአብሔር ስለዛ በወድኻ ዝገለጽ ካልና አባይ ፍቅሪ ናይ መስቀል እሞኻ በመንፈስካ ኣብ ልብና ዝፈሰሰት እግዚአብሔር አምላኸየ ሕጂውን ነዛ ፍቅሪ እዚያ በቃልካ እና መራበርና ክንፈልጣ ምግፋሓ ምንዋሓ ቁመታ ዕምቆታ አቡ ኣብቲ ፍቅሪ ክርስቶስ أبت فقرنا يودخا سور سديدنا تسريتنا مس كلهم قدسان እግዚአብሔር አምላኸ ነዚ ነገር ዝኹን ፈልጦኹም በጽሖ ነዛ ፍቅሪ ዝያድ ማ ክንግለጽ ጸላን ክነብራን እግዚአብሔር አምላኸ ኣብዛ ዓለም ዝያድ ማ መርአያ ክንከውን አራያ ክንከውን እግዚአብሔር አምላኸ
ናይ ፍቅሪ ህይወት ዝተመልአ ሒዝና ክንመላለስ بيسوس كريستوس ياوسم ننس وكفنا خطردنا يصلي الله قويتا سراويت እግዚአብሔር አምላኬ ከምዝጌር ካድማ قويتا ካብቲ ዝደኸምናሉ ካብቲ ዝተሐለልናሉ ካብቲ ዝወደቕናሉ እግዚአብሔር በአልካ ክትመልሰና ስለዝፈተኻ በአልካ ከተተንሳአና ከተሐወና ስለዝፈተኻ ስለቃልካ የመስግደካ አለሁ ስለጸናሐና ጊዜ ክብርህ በካለሁ بيسوس كريستوس ياوسم آمين سلامن ጸጋና የጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ ኩላኻትኩም ይኹን ተባረኹ